نهار جنه السر مري زینبا کچا ابو سلمه خود جرازی بد ادبیجد از چو من کابانیا پیغمبر اسلاف لبن ام حبیبه دم بابه و ابو سفیان مری و هندک بینا خوش داخواست کرد و هندک جه الکچا که کر پاشی دستت خود جینی کت خدا نو گود اب خوده من چه هوجهی به بینا خوش نینه بله من گوهل پیغمبر اسلاف لبن بویا ویل سر منبره ادگوت حلال نینه بو جنکا باوری بخوده و روژا دیماهی هایی و او پتر اجسه روژا نهار السر مریکی بکد السر ظلاموی تینبت او 4 هایی و 10 روژا بوی ده و چنده کد